جیکب آباد ءِ دمگ تھانہ آباد ءِ حد ءُ بند قومی شاہراہ ءَ ڈی ایس پی اعجاز ترین ءِ کہول ءَ چہ ڈونگی ءِ کوشش ءَ گاڑی ندارگ ءِ سرا سلاہ بندیں ملزمان ءَ تیرگواری کتگ۔ تیرگواری ءِ آسرا دو زالبول ٹپی، ہما کہ سکھر ہسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ جیکب آباد ءِ دمگ تھانہ آباد ءِ حد ءُ بند قومی شاہراہ ءَ ڈی ایس پی اعجاز ترین ءِ کہول ءَ چہ ڈونگی ءِ کوشش ءَ گاڑی ندارگ ءِ سرا سلاہ بندیں ملزمان ءَ تیرگواری کتگ۔ تیرگواری ءِ آسرا دو زالبول ٹپی، ہما کہ سکھر ہسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ جی بشیر، تفصیلات ءَ چہ آگاہ کن۔ گل جیکب آباد ءِ تھانہ آباد ءِ حدود ءِ قومی شاہراہ ءِ سرا کسیں ڈی ایس پی لالا اعجاز ترین کسے وتی فیملی ہمراہ کسے روگا ہمادا قومی شاہراہ ءِ سرا کسے ہما ڈاکواں کسے لوٹ پھلے کسے کوشش کتگ، جدیں تاں کسے گاڑی نہ داشتا ہمائی سرا کسے ہما ڈاکواں کسے سدائیں کسے تیرگواری کتگ، ہمائی نتیجہ ہم کسے دو زالبول ہما کسے ڈی ایس پی لالا اعجاز ترین فیملی ءِ کسے ہما دو زالبول ہما کسے زخمی بیتگ اَنت۔ او ہما دا کسے ہمائی واقعی پڑا کسے ہما دا جائے وقوع ہندا کسے جیکب آباد ایس ایس پی فیضان علی ہما دا کسے موقع سرا پہنچا، لیکن ہما ڈاکو کسے فرار بیرام کسے کامیاب بیتگ اَنت۔ جنیں تے ایس ایس پی ہمیں گوشن، ہمیں ما جست کرن، ہمیں گوشن کہ ہمیں کسے ملوثیں کسے ڈاکوئیں گرفتاری خاطرہ کسے علاقہ ہم کسے سرچ آپریشن لگیں۔ جنیں تے ہما کسے زخمی زالبولان کسے طبی امداد دیگئی پرا کسے ہمان کسے سکھرا کسے ریفر کنگ بیتگ۔ جی۔ باز باز منتوار۔